تختی نمبر چار، حرکات۔ حرکات، ان کو حروف حرکات ثلاثہ بھی کہتے ہیں، یہ تین ہوتی ہیں، زبر، زیر، پیش۔ ان کو پڑھتے وقت جھٹکا نہیں زیادہ دینا اور زیادہ لمبا نہیں کرنا، صرف حمزہ جو ہے نا اس کو تھوڑا سا جھٹکا دینا ہے، جیسے حمزہ زبر ا، حمزہ زیر ای، حمزہ پیش او، ا ای او، آ ای او نہیں کرنا اس کو، ا ای او، ہا زبر ہا، ہا زیر ہی، ہا پیش ہو، ہا ہی ہو، اس کو لمبا نہیں کرنا، نہ جھٹکا دینا، صرف حمزہ کو جھٹکا دینا۔ عین زبر ع، عین زیر ای، عین پیش عو، ع ع ی عو، ح زبر ح، ح زیر حی، ح پیش حو، ح حی حو۔ غین زبر غا، غین زیر غی، غین پیش غو، غا غی غو۔ خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، خا خی خو، خا خی خو نہیں کرنا۔ قاف زبر قا، قاف زیر کی، قاف پیش کو، قا کی کو۔ کاف زبر کا، کاف زیر کی، کاف پیش کو، کا کی کو۔ جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، جا جی جو۔ شین زبر شا، شین زیر شی، شین پیش شو، شا شی شو۔ یا زبر یا، یا زیر یی، یا پیش یو، یا یی یو۔ زاد زبر زا، اس کو زواد نہیں کرنا، زاد ہی پڑھنا ہے۔ زاد زبر زا، زاد زیر زی، زاد پیش زو، زا زی زو۔ لام زبر لا، لام زیر لی، لام پیش لو، لا لی لو۔ نون زبر نا، نون زیر نی، نون پیش نو، نا نی نو۔ را زبر را، را زیر ری، را پیش رو، را ری رو۔ تا زبر تے نہیں کرنا اس کو، تا زبر تا، تا زیر تی، تا پیش تو، تا تی تو۔ دال زبر دا، دال زیر دی، دال پیش دو، دا دی دو، زیادہ لمبا نہیں کرنا۔ تا زبر تا، توئے نہیں کرنا اس کو، تی نہیں کہنا۔ تا زبر تا، تا زیر تی، تا پیش تو، تا تی تو۔ سواد زبر سا، سواد نہیں کہنا اس کو، سواد زبر سا، سے بھی نہیں کہنا۔ سات زیر سی، سات پیش سو، سا سی سو۔ سین زبر سا، سین زیر سی، سین پیش سو، سا سی سو۔ زا، اس کے اندر تھوڑی سی سیٹی آنی ہے۔ زا زبر زا، زا زیر زی، زا پیش زو، زا زی زو۔ زا زبر زا، زا زیر زی، زا پیش زو، زوا نہیں کہنا یہاں پہ، زا زی زو۔ زال زبر زا، زال زیر زی، زال پیش زو، زا زی زو۔ اس میں سیٹی نہیں آنی چاہیے۔ سا زبر سا، سا زیر سی، سا پیش سو، سا سی سو۔ فا زبر فا،
सामने वाले दांतों को ये नीचे वाले होंठ के अंदर वाले हिस्से के साथ लगाना है। फा ज़बर फा, फा ज़ेर फी, फा पेश फू, फा फी फू, वा ज़बर वा, वा ज़ेर वी, वा पेश वू, वा वी वो, बा ज़बर बा, बा ज़ेर बी, बा पेश बू, बा बी बू, मीम ज़बर मा, मीम ज़ेर मी, मीम पेश मू, मा मी मू। प्यारे स्टूडेंट्स, आज जो हमने सबक पढ़ा है इसको अच्छी तरह रिपीट कर लें, अच्छी तरह याद करें, और मिलते हैं अगले सबक के साथ। तब तक के लिए हमें इजाज़त दें। अल्लाह हाफ़िज़।